السلام علیکم، ویلکم کرنے ہیں جناب یوٹیوب چینل کشمیر 6 ٹی وی پر۔ ماشاءاللہ جی، اس میں انٹرو، ڈسکرپشن اور تھمبنیل تو تساں سمجھ گئے ہی ہوسو اج ویڈیو کس ریلیٹڈ ہے۔ ماشاءاللہ جی، اج ایک نویں ویلیج لائف پر آیا، ایک ہور جگہ۔ تے اج اتھے جناب تساں ویڈیو چیک کراساں اور خوبصورت ویو کراساں۔ اتھے نی ویلیج لائف دساں گے جناب کس طرح نی ہو رہی ہے۔ تے ماشاءاللہ جی، اج اس ریلیٹڈ تساں نی ویڈیو اساں دسی جائے گی۔ تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا دیسی سٹائل نال۔ تے ماشاءاللہ ہن ویڈیو کرنے ہیں شروع۔ تے اس نال اج نی ویڈیو یعنی شروع ہون گئی ہے، سٹارٹ کرن گئے ہاں اور خوبصورت ویو نال۔ اے ویو ہے جناب، ماشاءاللہ جی، بہت ہی سوہنا ویو ہے۔ چیک کرنے ہوسو، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارا نظارہ ہے۔ لو جی، ادھر دیکھیا جائے، تکو تھوم لگے آ، ایڈا سوہنا، کڈا تگڑا تھوم ہے جناب لگیا، نظر آنا ہوسی۔ نال مکئی نے پودے دو لگے جی بے موسمے۔ ادھر جناب پٹھے لگے اور نال لگے جناب ٹماٹر، ٹماٹر بھی نال لگے تے ادھر جناب چھلی لگی ہے جناب تکو۔ اور ادھر جناب دیسی ککڑیاں پھرنیاں پیاں، تے دیسی مرغے پھرنے پے، تکنے ہوسو۔ تے اتھے جناب تکو اگر تکیا جائے تے اے تکو، ٹماٹر کتنے لگے نظر آنے ہوسن تساں۔ تے اگر دیکھیا جائے تکے سامنے دیسی ککڑ کھلتے آ، اسی اج شامی کوواں گے تے کھاں گے۔ بڑا سوہنا ککڑ ہے۔ اج اسی کی کوہ چھوڑنا جی، اے بولنا بڑا ہے، اذاناں دینا، اسی اج کوہنا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، تکے کڈے لما چوفڑ ہے۔ تے اے جناب اج اسی کی اج پرت چھوڑنا جی۔ تے شامی کھاں گے پھر دساں گے۔ تے ادھر جناب امب ہے، اساں نا بڑا پرانا امب، دادے ہوراں نے ویلے نا۔ تے بڑا کھورے آ اس واری۔ تے می شک ہے اس واری صحیح یعنی کہ اس نال امب لگن گے۔ تے ککڑیاں چکڑیاں پیاں تے کول لگیاں اپنیاں اپنیاں تھلے دیسی مرغیاں، سیل ککڑ۔ دیکھیا جائے تاں ادھر تکو تندور آ۔ اے تندور ہے جناب، اس وچ روٹیاں پکائی نا، ٹھیک ہے۔ ٹاپاں سے وچ پکڑیاں۔ ہاں، دیسی تندور ادھر جناب چولہا بنیا۔ تے اندر دیکھیا جائے تاں ادھر ایک بہت ہی پرانی ویلیج لائف دسی جائے۔ تے ادھر تکو جناب پیٹی، پرانے دور نی پیٹی جناب، لکڑی نی، جیڑی بہوں پرانے دور نی لکڑی نی پیٹی سی۔ تے تکو نا، تے ادھر جناب دیکھیا جائے تے اے آٹا پینے آلی چکی ہے، جیڑی اتھا پینے ہونے سے چکی۔ اے چکی ہے جی، اس طرح پھرنی سی، پینے سے چکی۔ تے اساں آٹا پینے ہونے سے جی، ٹھیک ہے۔ بڑا سوہنا، یعنی کہ اس چکی نا آٹا ہونا سی۔ اپنے دور وچ اساں وی دادی ہوراں نال چکی پھرنے ہونے ساں۔ تے اوور آل او یاداں ہی رہ گئیاں۔ لہذا ادھر تکیا جائے، دیکھیا جائے تے اتھے ایک چلینا ہونا سی، اس جگہ پر، اس جگہ پر چلینا ہونا سی۔ اے او اتھے ایک بڑا تگڑا تندور ہونا سی، بڑا تگڑا تندور جا پکھنا ہونا سی۔ او پمبل توں نظر آنا سی، اتھے تندور بلنا پیا سی۔ ایڈا بڑا تندور ہونا سی جیڑا تپائی نا سی۔ تے نال جناب اتھے ایک بیراں نی جنڈ ہونی سی، تکو اجے بھی موجود ہے، او نشانی ہے گی اجے بھی جنڈی نی۔ تے باقی اے جناب اتھے پدھرا ہو گیا سامان۔ اے دادے ہوراں نی مسجد ہے، اے جناب میں لے کے جاساں، جیڑا اپنا مڈ ہاؤس بناساں، تے او لے کے جاساں جناب، اتھے لاساں۔ اے جناب رکشے پر کھڑساں جی۔ تے ہور اتھے ایک توت ہونا سی، اتھے ایک کمرہ ہونا سی، ڈھے پیا۔ اے کمرہ ہونا سی۔ ہور ادھر جناب دیکھیا جائے تے بڑا سوہنا مال مویشی ہے ادھر۔ ہاں، ادھر تھلے تھوم لگے آ، تکو بچے تھلے جیڑے کھیڈن لگے ن۔ اے تکو جی مجھاں، ادھر جناب کیلے نا باغ، سامنے امب، میں نا کیا باتاں ہیں جی۔ ہن اگے ہور تساں لے کے جانے آں۔ دیکھو لڑکے کس طرح آ رہے ہیں، آ رہے نے، آ رہے نے، تکو، بڑی سپیڈاں نال کھیڈ کھوڈ کے آ رہے نے۔ لین بجھی پوری، بڑے اوکھیاں راستیاں چ آ رہے نے جی۔ اک اس لڑکے کول ٹرن ہی نہیں ہونا پیا ہے۔ او تہاڑے کول کیوں نہیں ٹرنا ہونا؟ جلدی آ۔ لو جی، اساں ہن اگے دسنے آں، اتھے ہانڈی پکن لگی ہے۔ تکو تکنے آں جی، نہیں، ہانڈی وچ کیا پکن لگے، اساں آپوں چیک کرساں۔ لو جی، آہا، ادھر جناب گوشت پکن، چیک کرنے آں جی، گوشت دسنے آں جناب، اے تکو گوشت پکن لگے آ۔ ادھر جناب بنڈا ہے، مالے واسطے بنڈا جیڑا اے تیار ہو گیا، رکھے ہیں۔ شامی جیڑا اے بنڈا پاسی، ادھر جناب برتن شرتن سرہانے پر پے نے تکو۔ تے اوورآل ہن لو جی، اگے جناب اساں نویں سیکشن چ آ گئے ہاں۔ اے مجھ ہے، تکو مجھ، پٹھا پے آ۔ تے پانی چک چھوڑو جی، پانی جیڑا اگے پینے واسطے رکھیا اس نے، اے پی رہی ہے، رہن دے، رل جی گا۔ تے ادھر جناب تکو جھوٹی، اے پٹھا پیا تھا، پٹھا کھانیاں، ہے جی۔ ادھر جناب تکو بہڑا، ہائے ہائے۔ بہڑی ہے؟ ہاں، بہڑی ہے جی۔ بہڑی ہے، اے بھی اتھا جناب بجھی ہے، پٹھا شٹھا کھانی ہے۔ ادھر پروٹے نے؟ ہاں، پروٹے جناب قربانی واسطے رکھے نے۔ ایدی واسطے، قربانی واسطے۔ ہاں۔ مر گیا۔ او کنڈے بھی پھس گئے۔ ادھر دیکھیا جائے تے مرغا دیسی پھرنا پیا، اسی کدے حلال کرنے واسطے کوئی ہے نا، حلال ہی کریے۔ دیسی مرغا تکنے سو۔ ہاں، ہاں، ہاں۔ میں پورا اصیل مرغا ہے۔ پائی نہ بانا۔ تکو نا۔ تکو نا، زبردست مرغا جی، زبردست مرغا۔ ادھر جناب لکڑی پئی ہے، اگ شگ بالنے واسطے سٹاک کیتی ہے نے۔ ادھر جناب پراڈو کھلتی ہے، ہیں؟ پہاڑاں نی پراڈو جناب تکو کھلتی ہے اتھے۔ اس نے سامان شمان لادا کھنڈے۔ ہاں، اس پراڈو پر۔ تے اے جناب تکو اتھا بڑا سسٹم چل رہیا ہے۔ او بکری، او بکری۔ او بکری۔ اے ککڑ، مرغا۔ ادھر جناب دیکھیا جائے تاں تکو ککڑ کوٹھڑا کس طرح ٹکیا ہے جی۔ اے چیک کرنا سو۔ ککڑ کوٹھڑا کس طرح ٹکیا ہے جی۔ یہ کون ہے؟ کون ہے یہ ویرا؟ یہ کیا ویرا؟ یہ آ بھی تھا۔ ککڑ کوٹھڑا، اے لکڑی نا بنیا۔ یہ ماری سی آپ لوگ۔ لو جی، اتھا ایک فارم بنایا گیا سی، تکو اوپر گانڈے پے، جالیاں پائیاں، اے تساں نظر آونیاں ہوسن۔ تے اے جناب ٹوکرا، تے اے ادھر جناب ریڑھی پئی ہے اٹھی، اتھا جناب چولہا بنایا سی۔ اے ٹوٹے پے جناب، ٹوٹے، تے نال اپر گانڈے۔ تے اے جناب تھم ہے، لبنا سے تھم۔ ادھر جناب پپیتا لگیا۔ چیک کرساں۔ ہاں، کوئی پکیا کونی، لیکن مشکل ہی لگ رہیا۔ تے ادھر بکریاں شکریاں بجیاں، سامنے امب ہے، ادھر مک لگی ہے تھلے۔ ہاں جی، تے کنک ادھر پکی ہے تھلے۔ اوورآل خوبصورت ویو سی۔ اے پپیتا۔ لو جی، برگوٹا تکو کس طرح کھانا پیا اپنی خوراک، کس طرح کھا رہیا خوراک۔ ادھر جناب مال مویشی واسطے گاڑا لگیا سی، تھوڑا جہا رہ گیا تے سیزن وی آؤٹ ہونے آلا۔ تے بہت ہی خوبصورت ویو سی۔ لو جی، امید کراں گے اج نی ویڈیو تساں پسند آئی ہوئے گی، تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک بھی کرے، شیئر بھی کرے۔ تے ولیج لائف نی ویڈیو بنائی ہے تساں واسطے سپیشل۔ تے اس کی اینڈ تک ضرور تکنا تاکہ ویڈیو دا تساں مزہ آوے تکنے نا، پرانے دور نا۔ تے امید کراں گے تساں ویڈیو ضرور ہی پسند آوے گی۔ تے لائک شیئر لازمی کریے گا۔ تے اسے نال ویڈیو نا کرنے اینڈ۔ اللہ حافظ، اللہ حافظ۔